دوام 15 دقیقه اخباری آزادی از استودیوی رادیو آزادی در پراگ مستقیم پخش می شود. سلام بیننده عزیز، من مومین احمدی شما رو همراهی می کنم. همکارانم درباره آخرین خبرهای جهان و تاجیکستان گزارش دارند. سرخط خبرها: تاجیکان را هدف قرار داده با آنها اجازه ورود بر روسیه را ندادند. شکایت صدها مهاجر تاجیک که در مرز قزاقستان با روسیه درمانده‌اند. ازبک‌ها هم میگذارن، قرغیزها میگذارن، برای که پاسپورتشون در اینجا اشتراک میکنن. تا 90,000 سامانی جریمه یا از 6 تا 10 سال زندان. واکنش به طرح قانون که برای استفاده نادرست برق جوابگری جنایی پیش بینی میکند. و قزاقستان تقدیم کارت‌های بانکی به خارجیان را محدود می‌کند تا فشار بالای پول ملی این کشور کاهش یابد. برای خرید و فروش اسعار روبل را با تنگه برابر کرده، بعد با این تنگه ها دلار خریده می شود. مرزبانان روس یک هفته باز به بیش از 500 شهروند تاجیکستان در مرز قزاقستان اجازه وارد شدن به خاک روسیه را نمی‌دهند. مهاجران تاجیک از راه زمینی از گذرگاه سگرچینی قزاقستان تلاش وارد شدن بر روسیه را دارند. در اینجا پیوسته باران میبارد و هوا سرد است. یک سبب را قاچاق نیروهای مینرالی از این گذرگاه میدانند که باعث بسته شدن مرز برای مهاجران شده است. همکارم میرزانبی خالقزاد با نوارهایی که مهاجران فرستادند این گزارش را تهیه کرده است. امروز سنه 8 اپریل ما مهاجران در سرحد قزاقستان روسیه گرانیسای سگرچین ارنبورگ اینجا مردم 3-4 روزید یک ماشین 2 ماشین در سر میتن تمام. اینجا نه توالت های نه خوردنی های کمی چیزی داشت خود بود چید مردم اینجا کشنه و تشنه خواه. بیش از 500 مهاجر تاجیک در انتظار ورود به روسیه. گذرگاه سگرچین در مرز قزاقستان با روسیه. اکثر این مهاجران به خاطر تمدید مهلت بود و باش در روسیه وارد قزاقستان شدند، ولی هنگام بازگشت به روسیه برایشان اجازه درآمدن به این کشور را نمیدهند. بچه‌ای هستن که در یک هفته چیزی نمی‌جدن، در هفتهش 200 ماشین نگذشته نمیگه که تا چیکن احواله. ازبک‌ها هم میگذارن، قرغیزها میگذارن، برای که چیزاشون لایشون پاسپورتشون در اینجا اشتراک میکنن. مرزبانان روس به مهاجران تاجیک سبب راه ندادنشان به خاک روسیه را شرح نمیدهند. نماینده قرغیزستان به مهاجران این کشور در حضور دیگر مهاجران گفته است که در مرز قاچاق نوری‌های مینرالی ثبت شده است و روسیه به این خاطر نظارت را سخت کرده است. در سفارت تاجیکستان در قزاقستان به زنگ‌های رادیو آزادی پاسخ ندادند. برخی از مهاجران بندمانده از تاجیکستان با ماشین‌های شخصی به روسیه می‌روند، ولی برخی دیگر آنهایی هستند که به خاطر عبور مرز و نوسازی مهلت بود و باش از روسیه به قزاقستان وارد شدند. اکثر مهاجران تاجیک برای تمدید بود و باش خود در روسیه باید در 90 روز یک بار خاک این کشور را ترک کنند. بیشتر آنها به قزاقستان که با روسیه هم مرز است می‌روند و از آنجا دوباره وارد روسیه می‌شوند. نه همیشه مقامات روس به برخی آنها اجازه بازگشت به روسیه را می‌دهند. مقامات تاجیکستان به چنین روش‌ها دخالت جدی نمی‌کنند. حکومت تاجیکستان با قبول یک برنامه می‌خواهد پرتابگاه‌های اوران را در 6 سال آینده در شمال کشور بی‌ضرر گرداند. آن هم با 515 میلیون سامانی معادل 50 میلیون دلار که معلوم نیست کی می‌پردازد. قبرستان اوران که یک میراث بد شوروی برای تاجیکستان گفته می شود، سالهاست که مردم حداقل 3 ناحیه را در ولایت سوخت رنج می دهد. همکار ما کیومر سیاتا موضوع را آموخته برای شرح بیشتر در استودیو است. کیومر سلام.
جزئیات برنامه حکومت چی است؟ سلام عبدالمومن. هدف اساسی حکومت از قبول این سند این پرره بی‌ضرر کردن پرتابگاه‌های اوران در موضع دهمای شهری بوستان و تا کمترین حد پایان بردن ضرر این گونه پرتابگاه‌ها در شهر استقلال و هم شهرک ادرسمان است. در این سه منطقه در ولایت سوخت تقریبا 40,000 نفر زندگی می‌کنند. طبق آمار آخر در تاجیکستان زیاده از 47 میلیون تن پرتاب اوران در مساحت 123 هکتار پهن شدند که به گفته مقامات در منطقه های کوهی و به واسطه در نزدیکی منطقه های اهالی نشین جایگیر شدند. به تصدیق مقامات و هم کارشناسان بخش محیط زیست این پرتاب‌ها که در فضای باز هستند باعث به بلند شدن سطح رادیاسیون شده به سلامتی ساکنان اطراف خطر دارند. در محل پرتابگاه میزان شعاع رادیواکتیو تقریبا این 3000 میکرورنتگن در یک ساعت را تشکیل میدهد که از معیار مقرری چند صد برابر زیاد بوده است. خطر دیگر این پرتابگاه‌ها این افلاس شدن آب‌های زیرزمینی است و هدف اساسی حکومت در آینده به پررگی بی‌ضرر کردن قبرستان اوران، پاک کردن آب‌های اوراندار، پیشگیری از آلوده شوی آب و تأمین بی‌خطری مردم اطراف پرتابگاه‌ها گفته می‌شود. کیومرث، حکومت برای عملی شدن این هدف‌ها از کجا پول می‌یابد؟ چیزی در این باره گفته شده است یا نه؟ نکته اساسی که عبدالمومن به گفته بعضی از همصحبتان ما عملی شدن برنامه حکومت را زیر سوال میبرند این دقیق نبودن سرچشمه یا که منبع مبلغ گذاری است. در حجت آمده است که برای بی‌ضرر یا حداقل به حد کمترین به حد پایینترین کاهش دادن آسیب قبرستان های اوران 515 میلیون سومانی یعنی تقریبا برابر به 50 میلیون دلار ضرور است. از این مبلغ حکومت تنها 13 میلیون سومانیش را میدهد و باقی مانده 502 میلیون سومانی را باید از دولت و سازمان‌های یاری رسان پیدا کنند. اما معلوم نیست که کدام دولت یا کدام سازمان بین المللی این پول را پرداخت می‌کند و مقامات هم در این باره شرح نمی‌دهند. یک کارشناس حفظ محیط زیست که در تهیه این برنامه شرکت کرده است با شرط فاش نشدن نامش در صحبت با ما گفت که در شرایط فعلی این به گمان است که یگان دولت یا یگان سازمان برای بی‌ضرر کردن قبرستان اوران به تاجیکستان تقریبا 50 میلیون دلار بدهد. تشکر کیومرث. یادآور می‌شوم که تاجیکستان بعد از سالهای 2000 تلاش دارد بیش از 10 پرتابگاه خرد و بزرگ اوران را بی‌ضرر کند. سلام، اگر خط و خبر می‌خواهید ما داریم. نوید بامدادی، سرخط خبرها، اخبار تاجیکستان و جهان، گزارش‌ها و تحلیل‌ها. چی می‌گذرد و چرا؟ دانستن، فهمیدن است. ضمیمه یا اپ ما را بگیرید. در مدت خیلی کوتاه پس از آنکه امامعلی رحمان پرزیدنت تاجیکستان پیشنهاد کرد که استفاده غیرقانونی برق و سرپیچی از پرداخت پول آن جنایت دانسته شود، در پارلمان تاجیکستان طرحی تغییر به قانون را آماده کردند. بر اساس این طرح افراد یا کارخانه‌هایی که برق را نادرست استفاده می‌برند یا می‌دزدند به جوابگری جنایی کشیده می‌شوند و حتی زندانی می‌شوند. جزئیات موضوع در گزارش همکارانم علیشیر ظریفی و شهلای عبدالله. این مرد باور دارد که به دزدی نیروی برق نه ساکنان عادی بلکه بیشتر کارخانه‌های خرد و بزرگ دست می‌زنند. رای نقلیات برق ده دبر استولبه همون ساکنکمون زدگی یگان خلقت دزدی کار نمی‌کنن. این کارخانه بسیار میشه. ای کارخانه‌های کمرسکیو میشه. مغازین و آشخانه‌ها. دزدی یا کاربرد غیرقانونی برق تا حالا گناه مأموری به شمار رفته، جزایش تنها جریمه بود. در تغییر و الوه‌های نو که هفته گذشته از سوی پارلمان پذیرفته شدند، دزدی یا استفاده غیرقانونی برق جنایت اعلان و بر ضمن افزایش جریمه از 27 تا 90 هزار سومانی، جزای از 6 تا 10 سال زندان نیز مقرر گشت. وزارت انرژی تاجیکستان هدف از تهیه طرح را پرزور نمودن جوابگری برای استفاده غیرقانونی نیروی برق ارزیابی نموده است. عبدالله اشرف روزنامه‌نگار و کارشناس اقتصادی شبهه دارد که از چنین راه مشکل حل شود. او رشد نظام بلنگی را از سخت‌تر کردن جزا بهتر می‌حسابد. ولی مقامات راه جزا را با راه سخت‌تر کردن جزا ظاهراً می‌خواهند به مقصدشان رسند، یعنی پول برق را جمع‌آوری کنند، ولی اینجا به گمان است که نتیجه دلخواه به دست بیاید، چون که باز هم طور ساکنان شکایت میکنند. بعضا وقت میشد که آنها پول برق را پورا پرداخت میکنند، ناظر برق آن را به صورت حسابی لازمه نمیگذراند. بارها چنین ناظران برق بازداشت شده بودند، در
матбуот ҳам гузоришҳо буд. Яъне пас аз сахттар шудани ҷазо ҳам шояд чунин амалҳо бештар шаваду камтар не. ӯ таъкид намуд, ки сахттар кардани ҷазо барои дуздии барқ эҳтимолан бо талаби Бонки ҷаҳонӣ, яке аз сармоягузорони бахши энержияи кишвар сурат гирифтааст. Пулис дар гузашта борҳо аз истифодаи ғайриқонунии барқ аз сӯи сокинон ва гоҳе соҳибкорон хабар додааст, вале миёни афроди гумонбар мансабдорони шинохта ё раҳбарони корхонаҳои маъруф дида намешуд. қонун барои ҳамун чиновникҳо, барои одамое ки корхона доранд фреб мекунанд, пул наметиҳанд. яъне ҳамун назорати барқ меояд ӯ дар ҳамун кисаш пула мезананд, мегӯяд биё ба ҳамаш списак кун. ин ҳами хеле корҳои дар Тоҷикистон. бисёри чиновникош масалан вай хати барқи сефаза доранд, ки ин мумкин нест барои ман. раҳбарони бахши энержияи кишвар то ҳол борҳо таъкид намуданд, ки дар доираи санаду барномаҳои давлатӣ ба дуздиву талафоти нерӯи барқ мубориза мебаранд, вале ин мушкил ҳамоно боқӣ мондааст. тибқи иттилои расмӣ соли 2024 талафоти нерӯи барқ дар нерӯгоҳҳо ва марказҳои барқу гармидиҳии ширкати барқи тоҷик бештар аз 73 миллион киловатт-соатро ташкил намудааст. ҳамчунин пардохт нашудани барқ ба миллионҳо доллар мерасад. ахиран нархи нерӯи барқ боло бурда шуд, то ба худкифоӣ ва рушди соҳаи энержӣ мусоидат шавад. як мавзӯи дигар аз минтақа. Қазоқистон тартиби гирифтани корти бонкиро барои шаҳрвандони хориҷӣ боз сахттар мекунад. оҷонсии назорат ва рушди бозори молӣ бо роҳандозии тадбирҳои нав мехоҳад назорати афродеро ки шаҳрвандии Қазоқистон нестанд сахттар кунад. дар сурати тасвиби ин тағйирот шаҳрвандони хориҷӣ дигар наметавонанд аз берун истода бо миёнарав барои худ суратҳисоб боз кунанд. ҳамчунин неҳодҳои давлатӣ ҳақ хоҳанд дошт қонунӣ будани ҳузури истифодабарандаро бисанҷанд. Зарангези Наврӯзшо гузориш медиҳад. Қазоқистон аз соли 2023 мунтазам тартиби додани корти бонкиро барои хориҷиён сахттар мекунад. маҳдудиятҳо аз маъни додани корт ба шахсоне шурӯъ шуд, ки ҳаққи иқомат надоранд. сипас гирифтани рақамҳои мушаххаси инфиродиро барои хориҷиён манъ карданд. ин рақам барои боз кардани ҳисоби бонкӣ дар муассисаҳои хориҷӣ зарур аст. дертар муҳлати корти бонкӣ барои афроде ки шаҳрванди Қазоқистон нестанд то 1 сол кам карда шуд. ҳамакнун маҳдудиятҳои нав ҷорӣ мешавад. тарҳи нав чораҳои зеринро пешбинӣ мекунад. талаб аз бонкҳо барои назорати муштариёни дорои хатари бештар ки шаҳрванди Қазоқистон нестанд, аз ҷумла дар бораи манъи додани корт дар шакли фосилавӣ ё тавассути намоянда, додани рақами инфиродӣ бо истифода аз нусхаи шиноснома ва санҷиши ҳузури қонунии муштарӣ дар кишваре ки аз он ҷо амалиёти бонкӣ анҷом мешавад. ҳарчанд дар қарори оҷонсии назорат ва рушди бозори молӣ аз шаҳрвандони ягон кишвар ёд нашудааст, зоҳиран гап дар бораи русиягиҳо аст. баъди ҷорӣ шудани таҳрим алайҳи Русия, аксар шаҳрвандони он дар бонкҳои Қазоқистон суратҳисоб кушоданд. барои харидани доллар ва ё берун бурдани пули худ онҳо аз ҳамин суратҳисоб истифода мекарданд. ин вазъ бозори асъорро дар Қазоқистон ба мушкил дучор кард ва талабот ба доллар афзуда нигарониҳоро аз коҳиши захираи он ба миён овардааст. Россияне тоже активно пользуются. ساکنان روسیه هم از پول ملی ما ضمن عملیات‌های بانکی زیاد استفاده می‌برند. برای خرید و فروش اسعار روبل را با تنگه برابر کرده، بعد با این تنگه‌ها دلار خریده می‌شود. سپس بعضی عملیات حساب برابر کنی انجام داده می‌شود. این هم یک نوع فشار به پول ملی ما است. Это в том числе это же давление на нашу национальную валюту. аз ин пеш дар шабакаҳои иҷтимоӣ сару садое паҳн шуда буд, ки рақамҳои инфиродие ки ба русиягиҳо дода шуда буд ба таври ғайриқонунӣ бозхонд мешавад. вале раиси кумитаи муҳоҷирати вазорати корҳои дохилӣ дар як нишаст гуфт, рақами инфиродӣ бозхонд не, балки бекор карда мешавад. ما رقم انفرادی را برای شخصانی که با نقض رسمیات آن را گرفته بودند بیکار کردیم. حالا پرونده در بررسی است. گفته نمیتوانم که با کدام ماده ربط دارد. وقتی تفتیش انجام شد همکاران من میتوانند وضع را شرح دهند. در برابر این عملیات بانکی شخصان واقعی وابسته به مکان جایگیرشوی یا IP آدرس و رقم دستگاه قطع کرده می شود. بانک‌های قزاقستان وظیفه‌دار می شوند که چنین عملیات را فوراً منع کرده تمام معلومات را درباره مشتری، مکان بودوباشی او و سراغه IP و تلفن به بانک ملی فرستند. اخباری آزادی به پایان رسید، ولی خبرهای نوی که پیدا می شوند در صفحه های رادیو آزادی در یوتیوب، اینستاگرام، تیک تاک و تلگرام و فیسبوک و ایکس نشر می شوند. با رادیو آزادی بمانید تا دیدار در برنامه‌های دیگر.